اسسٹنٹ कमिश्नर خانڳڙھ ٽالپر پاران خانپورمھر شهر جو اوچتو دورو مختلف دڪاندارن ۽ ميڊيڪل اسٽورن تي ڏنڊ وڌو. ان حوالي سان تفصيل سان ٻڌائين ٿو ته خانپورمھر ۾ اسسٽنٹ कमिश्नर خانڳڙھ ٽالپر خانپورمھر شهر جي مختلف مارڪيٽن ۽ بازارن جو دورو ڪيو ۽ عام واپس جي شين جا اگهه ۽ ریٽ لسٽون چيڪ ڪيون. وڌيڪ اگهه وٺندڙن واپارين ۽ دڪاندارن توڙي شين جا اگهن جون ريٽ لسٽون نه رکندڙ منافع خورن مٿان ڏنڊ وڌو. جڏهن ته ميڊيڪل اسٽور وارن تي وڌيڪ خارج دوائون ملڻ تي ميڊيڪل اسٽور مالڪن مٿان پڻ ڏنڊ وڌو ويو. ان سلسلي ۾ اسسٽنٽ कमिश्नर خانڳڙھ ٽالپر جو چوڻ آهي ته ڪنهن به واپاري يا دڪاندار کي شين جا منپسند اگهه مقرر ڪرڻ جي اجازت نه ڏني ويندي. واپاري ۽ دڪاندار مارڪيٽ ڪميٽي جي ريٽ لسٽن ۾ شين جا مقرر اگهه ڪيل مطابق شيون وڪرو ڪن. ميڊيڪل اسٽور مالڪن پڻ ميڊيڪل دوائون جا مناسب اگهه وٺن. ٻي صورت ۾ سندن خلاف ڪارروائي ڪئي ويندي. اسسٽنٽ कमिश्नर شهرين لاءِ ميسيج ڏيندي چيو ته اگر ڪو به واپاري يا دڪاندار شين جا مقرر اگهه کان وڌيڪ رقم گهري ته اهڙي شڪايتون هڪدم کڻي منهنجي آفيس ۾ لکت ۾ ڏين ته جيئن ان منافع خورن خلاف ڪارروائي ڪري سگهجي. جي سچن ڪپور عبرت نيوز خانپورمھر.